صلوات پڑھو بآواز بلند۔ بھائی فیصل دی زندگی دراز ہووے، مولا ایندی زندگی دراز فرماوے۔ جئیں جئیں ذاکر کوں پڑھیندا ٻیٹھے، کہیں دعا نہیں منگی بھائی فیصل واسطے، مولا ایندی زندگی دراز فرماوے، مولا ایندیاں پریشانیاں دور فرماوے، مولا ایندے بھائی دی رہائی فرماوے۔ سارے آمین آکھو۔ مولا ایندی زندگی دراز فرماوے، مولا ایندے عرشاں دے بخت لاوے، مولا حسین۔ صلوات پڑھو بعد۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على۔ غازی آہدے میݙی لاش نہ چا، میں اکبر نہیں، نوکر۔ تے عباس نے رو لوایا، آہدے میں ݙیہدا ریہاں تساں ٹیک کے تلیاں، ٻہوں اوکھا اکبر، اکبر چا۔ لکھ دفعہ میں ݙیہدا ریہاں تساں ٹیک کے تلیاں، ٻہوں اوکھا اکبر، اکبر چا۔ نوکراں چاچا، نوکراں، لکھ دفعہ نوکراں۔ میں ݙیہدا ریہاں تساں ٹیک کے تلیاں، ٻہوں اوکھا اکبر۔ میݙی لاش نہ چا، میں اکبر نہیں۔ تے عباس نے رو لوایا، آہدے میں ݙیہدا ریہاں تساں ٹیک کے تلیاں، ٻہوں اوکھا اکبر، اکبر چا۔ تہاݙے ڳل وچ اکبر میں پایا، تہاݙا پتر ای ساتھ نبھایا۔ مجبور ہاں میں، میݙے ہتھ کوئی نہیں۔